یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اے اولاد یعقوب علیہ السلام یاد گئے بدی رسول منلو سرا اور پا قرآن منلو سرا سیاد کے نعمتون زمان شکڑی ما بتاسو یقینا ما غروالے درکڑو تاس تب خلق ڈولو مانا کیوں دے اشارہ کرا تکرار نہیں دایتون چھ مخی تیرشیو کر ناغا متعلق دا توحید سرا اے بنی اسرائیل و توحید و مانے دیت ذکر نعمت ہوئی کنا شکر دلتا متعلق دی در رسالت سرا شکر زما در نعمتون داو کے شاخری رسولوں مانے اول آیت کی منگویل ترغیب دے واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. اور یا کہ اذا ذات داغر وزنا کہ بندمان شی ورکول احس یوتن دبل تن نائز دیسیر یا نبشی دفکول احس یو نفس دبل نائز قسم عذاب اور نوشی قبل دے دلید دویم نفس نصفیدیا جرمان ورکول اور نبا نفع ورکی دلید دویم نفس آیا سفارش دا شفیع اور نبا دے مجرمان سرس مدد کے دیشیم. آیت کے مخ کی تفسیر بیان شو اور دایت عنوان سو تخویف ابتداء حالات الدنیا کے ترغیب و تخفیف ذکر کرو گا نو پہ اختتام کیوں دغت ترغیب و تخفیف ذکر کئی بندہ باصل کے اس مابعد دپارا تمہیدو میں برے مکنے مک سرم یو ذائقہ رسو سرم لگی تمہید مابعد دپارا اذکروا نعمتی واتقوا یوما تمہید دے جدید پارا چلے ملت ابراہیمی داغے تابداریو کے دا ملت ابراہیمی تابداریو کے خاص کر دا کعبی مبارکی جدید عظمت دے انکار مکوئے داخری رسول مبارکی توحید بارکی دیٹھو تا ملت ابراہیمی و عراق قبول کے رسول پارم تمہید دے آیت کی بیایا حکمت دار فائدہ دلتم کو لا يقبل منها عدل ولا تنفع شفاعت مخی اتصلوی خیات کی امداد تیرشیو یہ تو یہ متشابہ آیتون یوبل پشان خلق فرق ہی بکے فرق یو پدے کے رے پائے کے شفاعت ان مخی کرو دل تے رستو کرے دلتا عدل مخی کڑے بشفاعت بیان تحت شفاعت سر قبولیت ذکر کرو لا يقبل منها شفاعت عدل تحت شفاعت سر نفع ذکر کر لا تنفعها انتقید عدل سر اخذ ذکر کرو لا يأخذ منها عدل دل تحت سر قبولیت ذکر کر دا وجہ فرق سی حکمت الہی وجہ فرق دا معلومی آیت اتصریح جو پائے کی ضمیرنا راجے کی دل اول نفس تا اول نفس تا غیر مجرم دل ضمیرنا راجے کی دویم نفس تا مجرم دے نو اس پکی راش فرق یو سڑے چ مجرم نہیں لیکن دبل مجرم دخلاصولو کوشش کی دنیا کے لاول سفارش ولگی لاول والا سفارش کی کلش پر سفارش کارنے کی نبیا والا جرمانہ اور گئی دنیا کی دا طریقہ بیا غچ کلم سفارش کی گنا اول سے سفارش کی نو مقصد ادائے چدا سفارش قبول شی ساسر مرتب شی زچ وچار سفارش کو جماعتو کی چخا بس او اندے خوشحال شي کر
اخ کا خلاصی کو کنا خلاصی رک نشی سے گئی داغا سرز کا قبولیت ذکر کرو سفارش کے ان کے غیر مجرم سفارش مخی کئی غاڑی صرف قبولیت پدی خوشحالی قبولیت منکیلا اقبل عروس تو بیاد جرمانہ اور کی پائے بانے کارن کی عروس اور کی جرمانہ کے بس صرف مقصد ادارے شدہ زمان واغت تیشی کا سر پہ مرتب کیا ہوگا نا اللہ الہ و خز نہ اسی کی دلتا اس دو مجرم باز دے مجرم سڑے زان پخپل سنگ خلاصی مجرم اول چزان خلاصی نو زان پہ پیسو خلاصی اول اور مقصد دائی چیزا پیسی مالا فیدر آکی قبولی شکر اللہ تعالیٰ یقبل من هذا ستان جرمان نہ قبلی ہر گلے چیز جرمانم نہ قبلی بیا لڑشی چاہتا مینت کی را شمال سفارش ہوتا رس مینت پسیدی اور مقصد دائی چی اسی سفارش تے قبول نہیں مالا دی فیدر آکی جسو بچم پکی کر اللہ فرمائے لا تنفع شفا مناسب طریقہ قرآن ذکر کی وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ او کله چې ازمه خو کو په ابراهيم عليه السلام باندې رب دا په اوسو کارونو سره نو پورا ادا کړل او فرمایل الله تعالی یقینا زګر زوم تا دخل خود پارا مختشوا ول ابراهيم عليه السلام او د اولاد زمانه هم پېښوان جوړ کا او فرمایل الله نرسید الله زمانه امامت کولو ظالمانو ته ددی آیت نو دویم باب شروع دے دی سی خلاصے دا باب برسی یوصلی خیات بولی دری باب خلاصہ صدا دلیل نقلی پیش کی دے ابراہیم علیہ السلام نا صد پارا دلیل نقلی پیش کی دا پارا دا ترغیب دا بنی اسرائیلو طرف دو ملت ابراہیمیتا وہ بنی اسرائیل راشدہ قبول کے خاص کر پیش گئی وہ تدری خبریں ملت ابراہیمی کے درے خصوصیات کی اور کعبہ بارہ کعبہ و قبلہ بالآخری رسول ومن علی بد دارے چھ توحید ومن علی بکی ذکر ابراہیم علیہ السلام گورا کعبہ جوڑا کڑیا توحید دپارا آخری رسول دپارا دعا غفتلے وصیت کڑے پو باب دا توحید کی دادری غٹ خبری براوڑی دا خلاصہ دا ملت ابراہیمین یا بنی اسرائیل و راشد آمن ہے کر ولی دا دا ابراہیم اولاد نہیں ایسا پر نیکت دین نہ مانے بیائے پسی تفصیلی پنز امور بیا پتی کی تفصیلی پنز امور بیانے دادری امور ہوں گا صرف خلاصہ تفصیلاً ہر آیت تشگوری اگے تو یہ عنوانات الآیات ناو پنزی اول آیات کی عظمت شان ابراہیم ابتلا ابراہیم پدری امور سرا دویم آیات کی عظمت شان کعبہ عام پدری امور سر ذکر گئی دریم دعا ابراہیم علیہ السلام دا اہل بیت الپارا بیت اللہ والا دپارا رامانو دا خوراک دعا
سلورم دعا د پاره د قبولیت او د ثبوت د خپل ځان او د اولاد. ما او زما اولاد په دین توحید کې لک ساتي روا او توحید خوښ دی ګر هغه به یوصل ویش یوصل اتیش کې راوړي. پنځم به دعای په بار د خاتم الانبیاء صلی الله علیه وسلم کې یوصل یو کم دیش کې رائے صاحب زجر پیش کی بقام قرطیہ رائے سے سوک ملت ابراہیمی نے اعراض کی. بیا ذکر کی وصیت ابراہیم علیہ السلام اور یعقوب علیہ السلام پر دین توحید یوصل دو دیر شہاد کی. دا پنځه امور تفصیلی اشول مانا درې خو خلاصه ده او تفصیل چې والی دا پنځه دي هر آیت د پاره جدا عنوان تاریخ کله ختم شي کنه یوصل دو دیر شهاد نه خوا یا ورد کی په یهودیانو نصاراو په ذکر د خباثات سبعه داغي وہ خباثون اخر کی بیا رو جنس کے لئے ابراہیم علیہ السلام ذکر خویوم جملہ مترزہ شوگا بیائے اغیت رجوع کرا. اول خباثت سے جواب دے دے سوال دے افتراء کولا پہ یعقوب علیہ السلام وبارد وصیت کی. دویم فخر کولی پا عمل دا مشرانو چی انبیاؤ پائے فخر کا. دریم دعوت کول ددید دین باطل تا خلق باطل دین ترابل. سلورم عقیدہ خکار کول پوار دا انبیاءو کی پا جواب دا اعتراض ددی کی دا وزن دا طرف نبی آئی و ددی طرف نمیو پٹ اعتراض. پینزم مرد دے برسم باطل دائی دی رنگ ورکا اور دی توی نصرانیت صبغت اللہ فکم مرد دے پا محاجت دی بانے پا بار توحید الوہیت کی آیت مقصد برائشی ربوبیت خمانی توحید ربوبیت و توحید الوہیت کی جگائی گئی پدی با اللہ زجر ورکی. آخری وم چرے نسبت دا دین باطل ابراہیم علیہ السلام و نور انبیاء ہوتا آخر کی بیا پر زجر ختمی دا با خلاصی در با. اول ہے اتربت بیان ما قبل سرسشن آیت کیوں ایلشوی چی پسلور طریقوں گوئے نجات ناصری آخرت کے نجات ناصری نہ پسو حاصلی اس ہوئی نجات چ حاصلی گی نہ قبولیت د ملت ابراہیمیہ ملت ابراہیمی قبول کے دے بس روان دا ذریعہ د نجات پہن جلاول نہایت چیز ابتلا ددی عنوان شو عظمت شان ابراہیم بالصفات الثلاث. ابراہیم شان دی رچت دا اللہ پنیز باندے ولی دری غر صفات دی بکی یو صفت دار اول پہ امتحان کی بالکل ممتاز راغل ہے 100/100 خط. دویم دخل کو دے امامت دبارہ منتخب شے. دریم دا اولاد کو بارک دعا قبول شیر اگر شبازی دین ذکر اولاد کی باقی بادش. چونکہ مخ سرابتوں کا مناسبت وہ عاطفہ سرا عطف القصال القصہ کی ابتلال بلاؤن محفوظ دے مخ کی تحقیق تیرشو بلاؤن عظیم کی و امتحان دہلی کی گا و امتحان دا بندگانوں دا طرف بندگان دا امتحان دا اللہ دا طرف نسی
بندگان امتحان سے اللہ تعالیٰ اخلی دانش بس اللہ سے معلومات کی اخو معلومات تو محتاج نہ دے نہ شخص راغ حقیقت خی اور نور و خلقتا اللہ تعالیٰ عشید وطن امتحان علی سمان عشید غسری دقبل مقام معلوم شی اور نور و خلقتم داغ مقام معلوم شی دلت دا مانا یا ابتلاء اللہ طرف نے دو قسمیں یہ ابتلاء کو امور شرعیہ و اختیاریہ اسرائی لکا عبادات فرض کری بندگان دا ابتلاء رکھا اولی سو کے ادا کی اور سو کی نہ ادا کی سو کے امتحان کی پاشی سو کے نہ ابتلاءات شرعیہ ہوتا ہے دویم ابتلاء پا امور تکوینیہ غیر اختیاری و سرا مرضون دبدن تکلیفون مالی وغیرہ خاص کر پا دعوت دا حق کے دا مخالفین دا طرفنا اذیتونا صبر پی کئیو کنے کئی ناول کی صبر ریا ہے تو صبر علی طاعات وی دویم کی صبر عن المعاصی اور صبر عن المعاصی کو دویم کی صبر علی البلایائی دلت ابتلاعات ابراہیم بڑا قسم جی سو ذکر کو ابراہیم مفعول بھی رب ہوئے فاعل چونکہ مقصد پر مقام کے شان ابراہیم بیان اول دی ذکر مخ کی ذکر کر مفعول ذکر مقدم کر ماوردی اور ابن عطیہ ذکر کری کہ ابراہیم اصل کی اب رحیم مہربان پلا فریق سریانی اور عربی و ادوارا جب متفق ہے بعض تاریخوں نے لکھی عربے کی عادت ابراہیم ہوئی یہود و بخبر اصطلاح کی عادت ابراہام ہوئی کلے ہوتا ابراہم ہوئی دا انتوانوں پر تاریخ کی عادت برہما ہوئی حقی امانی یو بوت لینم یخر برہما اور غیت زان منصوبین براہما اور دوئی اور غیوی داد اللہ ولد دے پرون ولدن کی مال کرے مفعول دے وجہ مقدم کر یو دالے چھ در ربہو اللہ ارادہ کرو چھ ربہو پہ اضافت سر آوڑم نو ضمیر چھ راجے کی نو ضمیر لمخ کی مرجع بکاری گا ذکر ابراہیم مخ کی کر بل مویل اختمام دا اور ربہو کی شعار دیتا دا حکمتون اخکار کو اللہ ابتلاء دا ربوبیت وجہ دا چونکہ اللہ رب دے تربیت ورکی خلو بندگانو خاص خوتا پا بلایا ہوا تربیت ورکی اسی امتحانوں کو بے کلمات فاتمہن اتم ودا مانا چی نمگڑو ندا پورا کرل نا تم مانا اداہن تامات پورا پورا ادا کرل وفا وزدی سورہ نجم کی اتصل خیات کی خوف ابراہیم الذی وفا پورا ادا کرل کلمات جمع کلمتن مراد دینا وظائف اعمال دی جو پا کلام دا اللہ تعالیٰ سراغت بیان شیو کا اللہ پل کلام سراغت بیان کرو ذکر دا کلمات وے کنی کارون مراد مادہ دا کاف لامیم قرآن کے دیر استعمال لفظ دا کلماتن سوال لس کرتے ذکر کرے کلمات قرآن کی دا کلمات پنزم آنے ہوئی یو معنی سر دعا گانے دی صورت کی مخی تیر شو وہ اجتماعات کی
فتلقى آدم من ربی کلمات ودرشاد دعاگان دویم کلمات اعمال توی لکا بدی آیت کی دریم کلمات اللہ تعالی وعدے سورۃ انعام سلور ارشاد کی سلورم کلمات اللہ و قرآن کریم تا سورۃ کہف و اجتماعات کی پنجم کلمات اللہ تعالی علمنا داغ نمونا داغ صفتون بیشمارا سورہ کہف کی یوسنہ آیت کی جد تکی کلمات مراسری پر ایک کیٹی روایت مفسرین راوڑی ابن جریر ابن کثیر قرطبی اور روایت را جمع کری دیر سے اٹولی دا عبداللہ ابن عباس نے نقل کری پا مختلف سندون سرا ظاہر یہ استاد نے یو شاگرد یو نقل کی بلتے بل تعارف ہو کے نہیں کر پائے کہ یو قول ویلے کلمات سو مناسک دا حج کارون دا حج دویم قول دارے پینز سنت دی بسر کے پینز سنت بریت قینچی کول مزمزہ کول استنشاق کول مسواک کول ویختو د سر کے پمینس کی لار جوڑاول سنی طالبان تا سنت پر دغسی ورواڑی دا سنت ابراہیمی سنت دا نبی صلی اللہ علیہ وسلم دی دا سر ویختو پمینس کے بلار جوڑائی دا رینا و زنانا دا پینزا بسر کی لیو پینزا پا بدن کی نکونا پرے کول دا نام لان دی ویختو خریل لرکول ختنہ کول ترکون ویخت لرکول استنجاب و بوسر کول حدیث مرفوع دا مسلم کی مناسی لس شمار لی وہ لگ فرق دے باقی سیئین کی حدیث راضی پینزی دار فطرت نے ذکر کری بعض ویلی چی کلمات دا مراد ایک سری اغا صفات المومنین دیگر قرآن کی زیب زی ذکر سورہ توبہ کی اللہ صفات ذکر کری یو سدولہ سیاد سورہ مومنون کی ابتدارہ اول آیات میں نحم پورے یو وہ صفات ذکر کری سورہ معارج دا دوشتم آیات نا سلور دیر شہاد پورے صفات ذکر کری سورہ احزاب پنجر دیر شہاد کی لس صفات ذکر کری دا ٹون چراجمہ کی دے تدبیر شوئی دیر صفات کی دے کلمات ہوئی صفات سی او عمالی کر سلورم قول بھائی کرائے کلمات نمراسری امتحانات بھی دعوت قولوں کے دعوت سے کون یہ امتحان نے محاجد نمرود سر مناظر رالا سورہ بقرہ 255 کے برائش دویم محاجر دا قوم سرا سورۃ انعام اتیا آیت کی دریم محاجر دا پلار سرا سورہ مریم شپک سلوی خیال کی سلورم صبر لے پری چی بعض اہل دے رکڑی پا صحرا مکہ کی بوادن غیر زرائے یو بی بی اور یو بچے سورت ابراہیم ودیر سے آد کی پینزم صبر دے پا وور بانے وور تخل کو غرزاؤں دے بس تیارم غرزائے سورت انبیاء اور تش پیتا آد کی شپکم بیا ہجرت کول دی دخپل وطن نا سورہ صافات نہ نبی آد کی اور سورہ انکبوت تشپگیش کی ملک پریفن انی مہاجر اللہ رکھی وہم صبر کو الپذب حال بچی بانے بچے لال کو ایک خبل کو تیار ہے سورہ صافات یہ سرش پگات کی اڑیر سخت کار نہیں آسان کار نہ رہے جو کلمات دے ٹول پہ شامل کا ستارو سنش تگا
اللہ پہ ابراہیم علیہ السلام علیہ ٹول کے خودل پورا پورا ادا کرلا لاول کمال قال انی جاعلک للناس اماما امام قرآن کریم کے وہ کرتا روڑی یہ کل جمع کی قرآن کی دے مصداقات موری یو امام دے امامت النبوت سمانا امام بمانے نبی نبی ماوی دا خپل قوم دا پارا مقتدائی سورۃ الانبیاء دریا و آیت کی ائمۃ یهدون بامرنا دویم ایمان تورات تلے دے کتاب دا اللہ ہم ایمانی کرم مقتدائی سورہ ہود واللہ سے آیت کی دریم امام لوے سڑک توئی جرنیلی سڑک چی سورہ حجر نحو آیات کی دب امام مبین سرورم امام ہر مقتدا دا قوم توئی کہ خیو کبری عمومی سورت بنی اسرائیل تو آیت کی پنزم ائمۃ صالحین خلق غیر دانبیاؤنا کلچ دعوت کی حق تا حق دبارہ کوشش کی دعوت کی دغتا موئی امام ہوتے سورہ قصص 15 آیت کی شپگم مقتدا دا کفر ایمان تا امام ہوئی سورہ قصص یو سلیخ کی وم امام میرے کی لوح محفوظ تھا جامع کتاب دے اللہ بنس پدی آیت کی بیعت و قول لی اول دادت تا مراد دے اغسر مقتدا دا طول انبیاء و دا طول صالحینوں پر صفت دا نبوت کی دلتدا مانا مراد شو ابراہیم علیہ السلام میں دا طول انبیاء و رستانوں اور دا طول صالحینوں وصف دا نبوت سر مقتدا و گرداؤ بدی مانا کہ اولاد دد شان پیدا کر انبیاء دد اولاد نے جو کر پلار امامی کا نپلار بدی لحاظ سے رہتا تو امام میرے ادے وہ جنور اولاد کا حکم نہیں چھ اتباع کوئے دا ملت ابراہیمی لکہ اولاد تو ہوئی تابعداری دا پلار کوئے گا دایو خصوصیت سے ابراہیم علیہ السلام دد پولاد کی پیغمبران جو کرل تولے پتہ بسرا روان کرل دی بیا فضیلت جزئی ہوئی دا دلیل نہیں سے دے زمد نبی نوچت سے ارشا نوچت سے نہ اللہ جزئی فضیلت ورک سے دد پولاد کی پیغمبران راوستل حضرت تابع دویم قولدار چی مراد بدین نفس نبوت تے زگرزوم تا دخل کو دپارا امامن نبی و اشارش ودیتا چی یہود و دپارا نصوارا و دپارا دریم وقت طولو ددی دپارا ابراہیم علیہ السلام امامش فضیلت جزئی دا دلالت پر ایبا نکی چی مرتبہ امامت دا نبوت نوشا تشوا لگا شیعان چی ہوئی ندا فضیلت جزئی شر یا کل شیر امامن دا تاول مانی نو قال انی جائلوکا متعلق شد مخ کی اتمہ النصرہ ہر کل شد کلماتو کی کامیاب شو نہ اللہ سے امام جوڑ کر دا مقام و توبہ کلچ مخ کی امام ان مراد نبوت شگنا نو قال دا مخ کی سلان دا مستقل کلام دا عظمت ابراہیم دا پارا
ځکه نبوت چې هغه په امتحانونو سره نه حاصلي الله داسې هبه ورکوي. هر کله چې الله ته صدا انعام ورکړ دې پوهېده په دې باندې چې محمد د مراد سره دین به چلوم دین به چلوم د خلکو اقتدا وی را پسې دا د پته و چې زه خو همیشه ژوندی خو نه یم که نو قال ومن ذریتهم څنګه دعا ول جوړه شو اجعل من ذریتی ائمة مانا اصل کی دا اگردو زما د اولاد نو امامان د دین چې خلق پای په سیر رواني اسی انبیاء او معاشقه انبیاء کے جوڑ کے نو توحید په پک شریک نه وجعلها کلمۃ باقیۃ فی عقبی دیا پار چې دین د الله په دنیا کې خلقو کې اخر تورسی کنه لفظ ذریت د زرعان ماخوذ نرو میں گوتا اول اولاد آدم علیہ السلام پټو نظم کبانے اللہ خوار کیو گا د نرو میں گو پشان ذکاو تو ذریت وی لفظ د ذریتون بیا مفرد جمع مذکر مانس بالغ نابالغ ټول شامل دي. خو ذریت ابراہیم بیا دو تقسیم شول یو بنی اسرائیل او بل بنی اسماعیل بس دا دو خاندان شو و دوارو کے اللہ تعالیٰ پیغمبران رو لے گل کن بنی اسرائیلو کی را لے گل تردید بیان شول ای خباستون شروع کرل اللہ تی واغستوس دے بل طرف سے قال لا ينال عهد الظالمین دلتا آہد لفظ نال ینال ہوئی حاصل دل ہوتا حاصل دل رسیدل آہد کی بیا مفسرین ہوئی امامت آہد ہوئی نبوت آہد ہوئی سگنور معنی گئی اصح دار اسلام کے احدیث کنا امامت دا نبوت نور رسی زمادائق لوز آہد دا نبوت الظالمین گناہگار ہوتا عام گناہگاری یا مشرکانی آسنگ گئی پر ایک یو قول بیادار ہے ولا مانا امامت پام مانا سرا چکم آواز ذکر شو ظالم نہ مراد و معام دے پدی مانا مانی تفسیر قرطبی ابن کثیر نقل کرے تو ابن خویز مندادنا مخی عالم تیر شوئے دا دلیل بڑی خبر آج ظالم سڑے نبی و خلیفہ حاکم مفتی امام نش جوڑے دے نبی کو اللہ نے جوڑے اور خلیفہ حاکم مفتی امام تے نتا سمجھ جوڑایا ظالم نے اللہ ظالم نہ احدنا نور کو امامت وغیرہ گواہی میں مدانشی قبل ہے تفسیر قرطبی میں تفصیلات ذکر کری ظالم و عام مانا احد و عام مانا یا احد مراد سے صرف نبوت اور ظالمین میں لکھی گناہ کا ہوتا تفسیر سراج المنیر روح المانی بیزاری دریواڑوں پر ادرے ممانا لکلی پتہ لگی کہ انبیاء علیہ السلام چی دی دال نبوت دمخ کے ظلم نپاک معصوم دی قبل النبوت ذکر اللہ او فرمائل کنا ز نبوت ظالمان لنور کوم نو چالے چ نبوت ورکڑے خو ظالم نے مخ کی کنا مخ کے نے ظالم یا تنبیہ دالتا دا اللہ تعالیٰ دا ابراہیم علیہ السلام دعا رد کرے نہ گورے وہ صرف تقسیم داغ اولاد کی کرے تنبیہ اور کرے چھے ابراہیم علیہ السلام اولاد بدو قسمائی اگر تنبیہ صورت صافات کشتا ہے اس دیال سے
استا اولاد کی وسیع محسن و ظالم لنفسه مبین، سب محسنین اور سب ظالمان. نو قبولیت دا دعائے اوکو کو تخصیص کو صرف بغیر ظالمین بولے وعدہ خوش وگانا چستا اولاد کے نبوت بجاری ساتم صالحین کے توحید و بجاری ساتم ساتھ لے کر صورت عنکبوت کی ہوئی شہاد کے ذکر کی ضروریت صورت انبیاء روایات کی داغا اولاد کے اللہ نبوت جاری ساتھ اچت شانوں دے ابراہیم علیہ السلام اے یہود و نصارا ولد دے ملت پر دے 10 سلوے سڑے وَيَجْعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ